بسم اللہ، الحمدللہ، والصلاة والسلام علی رسول اللہ وعلی آلہ وصحبہ وبارک وسلم وبعد۔ ما شما ہور انشاءاللہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم شریفیں مبارکیں سیرتا گوشگائیں۔ زید بن حارثہ رضی اللہ عنہ اسلام داخل بی، ما شما زانت آئی قصہ چطور، زندگی زید بن حارث چطور رسول اللہ لوگا بی، چطور مسلمان بی، و رسول اللہ صلی اللہ علیہ وسلم رندا چطور گوشتی، زید ابنی، زید من چوکے، ارثہ و یرثنی، دمہ دمی و دمی دمہ، آئی ہون من ہونے، من ہون ہمائی ہونے، من میراث کن، من آئی میراث کن۔ یہ ہبر اول اسلام ءَ یکے مردمے وت چوک کتہ، میراثی زورتہ۔ رندا آخر اسلام ءَ اللہ قرآن سورة الاحزاب ءَ چے گوا؟ ادعوہم لآبائہم، یعنی ہر کس پتا، مردمے پتے ہستیں، جائز نہ تو گوشے من چوکیں، تی میراث ءَ بزیری۔ ان آئی ہما پت ناما توار جا۔ فرسول اللہ چہ ہمے آیت نزول ءَ سورة احزاب ءَ نامی بدل بی۔ نامی بی زید ابن حارثہ، زید ابن حارثہ۔ اولا نام بیتہ زید ابن محمد، چہ ہمے واقعہ پیسر اسلام۔ فرسول اللہ صلی اللہ علیہ وسلم شروع کو ہنی یہ دعوت۔ اللہ چے گوشی سورة مدثر، قم فانذر، یعنی وربک فکبر، یعنی نذارت بکن وت مردما۔ فرسول اللہ شروع کو مردما دعوت کن۔ ہاں رسول اللہ اصحاب ہمیں مردم مسلمان بیتا، ایمان آرتا، ہمشہ ہاں شروع کو دگہ مردما دعوت کنن۔ بس یہ دعوت چطوریں دعویہ؟ سری، یعنی چیرکانی دعویہ۔ ظاہر نکتا، اعلان نکتا، مردمان دیوانہ نشتا، مردم سوج داتگا، مردمان دیوانے نگوشتا، مکہ کعبہ طواف مردم تبلیغ نکتگا۔ نہ ہما مردم نشتگن، دیوان مردم ودا نشتگن، بس ہر کس تو برو فلان فلان بگوش۔ ہاں، وت خاصی مردم بگوش۔ ہمائی سرا تو بروسا کنه۔ نہ ہر بتی ہبری قبول کو، ایمانی آرت، نہ رندا احکامی اسلامی سوج دیں کم کم۔ ہر بہ انہ قبول نکو بگوا چہ یہ ہبرا ظاہر مکن، پاشک مکن، ہنچو ما شما برات، دوستیں، سنگتیں، شیا ظاہر مکن۔ فہنچو دعوت تبلیغی شروع بی۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم اول برا ہر کس مسلمان بی آتک رسول اللہ لوگا، خدیجہ لوگا اجتماع کو۔ دو سے نفر تن، پنج، شش، ہفت نفر نوک مسلمان بیتگن۔ ہمیشہ رسول اللہ لوگا، بی خدیجہ لوگا ہمدا آتکن اجتماع کو۔ رندا مردم کلہ گیشتر بیان بیتن۔ دراتکن کو شتن شیپا۔ شیپا کوہاں تو زانے مکہ درو شیپیں کوہیں۔ ہمیں شیپی توکا شتگن ہمودا اجتماع کتن۔ رندا اللہ سبحانہ و تعالی آیان سرا گوش، وسبح بحمد ربک بالعشی والابکار۔ اللہ گوش، یعنی صحبا نماز کنے، شپا نماز کنے، جبرائیل آتک رسول اللہ دیما دو رکعت نماز کو، دیمی شوشت، گوشت، یا رسول اللہ، چون نماز بکنے؟ فرسول اللہ و صحابیان شتا ہمیں شیپان کوہاں ہمودا ہمیں نماز کو، ہمودا نشتن اجتماع کو۔ رندا دیت لہتے مردم رو آ کنه، مارکندیں پٹیں، ڈنیں، مردم روان کایاں، مارگندگایاں، وتی جاگاہ بدل کشتہ، یک صحابی مسلمان بیتگہ، یک ورنای کسانینے 16 سال تی۔ اشی نام الارقم ابن ابی الارقم۔ رسول اللہ صحابہ اشی لوگا 3 سال کاملیں اجتماع بی۔ دعوہ سریہ دار الارقم بن ابی الارقم لوگا چیرکانی ہم روچ رسول اللہ آتک ہمدا نشت، ہر کس مسلمان بی، ہاں، آتک ہمیں دار الارقم بن ابی الارقم لوگا اجتماع کو۔ پرچی رسول اللہ دار الارقم اختیار کو؟ دو سے سببا۔ اولی سبب ہمش گیشتر قریش قبیلہ قبیلہ بیتہ۔ قریش یک قبیلہ بیتہ، پدا شاخ شاخ بیتہ۔ چو رسول اللہ کجا شاخا بیتہ؟ رسول اللہ وت بنی ہاشم۔ گیشتر گو رسول اللہ دشمنی کتہ، وتارے مزنیں مردمے سمجھتہ، قبول نکتہ، گوش ما ہر با ما ایمان بیارے، ما ہر با ما ایمان بیارے، رسول اللہ تابعدار بیں، پورا ما کسترے۔ یہ کجا مردم بیتگن؟ بنی مخزوم۔ بنی مخزوم یہ گیشتر مردم و رسول اللہ۔ یہ ارقم ابن ابی الارقم چہ ہمیں مردمان بیتہ۔ نہ، چہ بنی مخزوم بیتہ۔ فہچ کسا شک نکتہ، یہ اجتماع، یہ جاگاہ رسول اللہ رو ارقم بن ابی الارقم۔ پدا عمرہ کسانی ورنائی بیتہ۔ ہر بگوشی رسول اللہ نندی مردمی لوگے رو، تے ہما مزنی مردمان لوگا، ابو بکر لوگا رو، فلانی لوگ رو، کماشیں لوگ رو، مردمانا۔ ف اشیاں توقع نکت۔ پدا اشی لوگ الارقم، الارقم، شما شتگے حج عمرہ یا؟ ہاں؟ صفا مروہ، ہمدا یہ کوہ صفا، یہ وہد زمانہ کوہی بیتا برزی۔ ہنی مثل پروشتگے جاگاہے برابر کتا، ادا مردم صفا و مروہ روا۔ یہ کوہ صفا سرا بیتا، شی لوگ۔ یہ کوہ صفا، ہمشی لوگ، ہمیں صفا، کوہ صفا سرا ارقم لوگ بیتا۔ پدا ہمیشہ ہر بہ نشتگن صحابہ ہمشی لوگا یکی ایر کتا کوہ سر برزے۔ چی ایر کتا؟ ہاں، چاری، چاروکی بیتا گوشتی نا۔ شی چاری مردما کئے رو، کئے کئیتے، ہاں، ہر بہ چیزے بی نوکیں ہبر بی، زیزیتی با ہبرا رسینی۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہبرا رسینی صحابیان گوما۔ فہمدا 3 سال رسول اللہ صلی اللہ علیہ وسلم یہ دعوت شروع بی۔ چہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم صحابہ باز بیان بیتن، گیش بیان بیتن، ہمشی لوگا چہ آیان صحابیان 3 سال توکا، 3 سال توک گوست چہ رسول اللہ اسلام قرآن نازلہ چنچو بیتن؟ 40 نفر و چیزی۔ 40 نفر چیزی مسلمان بیتن، ہمی لوگا دار الارقم بن ابی الارقم اجتماع کنن و رسول اللہ ہمون روچ کہتے۔ چی دعوہ بیتہ؟ چی تبلیغ بیتہ؟ چی رسول اللہ سوج داتگا؟ چی سوج داتگا رسول اللہ؟ توحید۔ توحید سوج داتگا۔ ہر چیز قرآن نازل بیتہ، قرآن اولی نازل بیتہ، ترو توحید بیتہ۔ لا الہ الا اللہ مانا بیتہ۔ جز اللہ ہچ کس عبادت مکنے۔ ہاں؟ یہ بت، لات، عزی، منات، ایساف، نائلہ، یہ مردم عبادت کنن، سجدہ کنن، چہ آیا دعا لوٹن، چہ آیا ترسن، چہ اشان ہچ مترسے، اشان عبادت مکنے۔ عبادت لائق کئے ببی؟ اللہ سبحانہ و تعالی۔ فدراہی رسول اللہ صلی اللہ علیہ وسلم یہ 3 سالہ آیات نازل بی رسول اللہ توحید آیات۔ و قیامت روچ، یہ قیامت روچ حق ہے۔ ہر کس مری پدا زندگ بی، نیکیں مردم جنت روا، کافر منافق ایمان نیارا، والعیاذ باللہ دوزدہ روا۔ ف3 سال کاملیں یہ آیات توحید۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ایمان آیان دل توقع وشی، بل دل ایمان نقشہ بیاین دو، ثبات بیاین سرا۔ ہر چی رندا مشکل بیایتن صبر بکنن۔ نہ؟ 3 سال ہنچو یہ صحابہ آیان استاد ہم روچ کئیں؟ رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ شرترین، عظیم ترین مدرسہ تاریخ توکا بیتہ ہمیں مدرسہ۔ شرترین مدرسہ تاریخ توکا، شرترین جامعہ دانشگاہ دراہیں دنیا توکا ہمیں دانشگاہ بیتہ۔ ہمیں رسول اللہ صلی اللہ علیہ وسلم بیتہ، ہمیں صحابہ، یہ صحابہ نام، ایشان صحابہ نام چیے؟ ہاں، یہ رسول اللہ 3 سال گیش ہمیں یکیں لوگا درس دا، ایشان صحابہ نام بیتہ السابقون الاولون۔ اولی صحابہ، سابقین صحابہ ہمیں بیتہ۔ ایشان چنچو شرف ہے، چنچو کرامہ ہے، چنچو مرتبہ ہے۔ شما بچارے، یعنی 3 سال ہمے روچ رسول اللہ نندی چیرکانی گوشان ہبر کن، ایشان سوج دا، قرآن تلاوت دا، ہاں؟ احکام چیز نازل بی۔ رسول نشتہ ہمودا، جبرائیل نازل بی ہمودا۔ جبرائیل ہمودا نازل بی، رسول ہمشان توکا نشتہ، قرآن نازل بی۔ درو اشکنن، درو انتظار کنن، چے نازل بی نوکیں ہبر، چے احکام نوکیں نازل بی، چے بگوشے، چے بکنے۔ فہنچو یہ 3 سال رسول اللہ صلی اللہ علیہ وسلم یہ جاگاہ دار الارقم بن ابی الارقم و یہ 40 نفران گیش کم و گیش بیتگن و ہمشا اجتماع کتا، درس تدریس بیتا، قرآن تلاوت بیتا، ایمان و احکام ہرچے ایمان مسائل بیتا رسول اللہ صلی اللہ علیہ وسلم گوشتا، جنت و دوزدہ مسائل، قیامت، بعث مسائل، یہ ہمیں ہبر بیتا، عقیدہ ترسیخ بیتا، قیامت ہے گا، جنت ہے گا، دوزدہ ہے گا۔ یہ اہمیت دین، دین اسلام مہمیں چیزے۔ یہ دین اللہ، ہمیں دین اللہ اختیار کتا، ماری پیداش کتا ہمیں دین واسطہ، ہمیں چیز ترسیخ کتا، اہتمام کتا مسلمانان دل توکا۔ فیہ مسلمان درات کن درو پکائیں مسلمان، عظیمیں مسلمان۔ ابو بکر صدیق ادا درات، ہاں؟ علی بن ابی طالب رضی اللہ عنہ ادا درات، عثمان بن عفان ادا درات، زبیر بن عوام ادا درات، طلحہ بن عبید اللہ ہمدا درات، عبدالرحمن بن عوف ہمدا درات، سعد بن ابی وقاص ہمدا درات، سعید بن زید بن خطاب، ہاں؟ ادا درات، سعید بن زید بن نفیل ہمدا درات، ہاں؟ یہ ابو سلمہ، عثمان بن مظعون، عثمان بن مظعون برات، دوئیں برات، ہاں؟ یہ درو، یہ مزنیں عظیمیں صحابہ، ہمے مدرسہ توکا تخرج بتا، ہمے مدرسہ توکا فارغ بتا۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم شہادہ، رسول اللہ صلی اللہ علیہ وسلم شان شہادہ دا، گوشتی، یہ فلانی جنتی گے، فلانی جنتی گے، فلانی جنتی گے۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم وت شہادہ دا، ہمے عظیمیں شہادہ دا، ہمے صحابہ یا۔ ایشان توکا یک قبیلہ یہ نبیتا۔ رسول اللہ وت قبیلہ کئی بیتا؟ بنی ہاشم۔ چہ بنی ہاشم و رسول اللہ وت قبیلہ یا، بلکن دو سے نفر بیتگن بس۔ یہ چہ دراہیں قریش، یعنی رسول اللہ نگوشت یہ دین، یہ دین درست ہے، ہاں، اللہ سبحانہ و تعالی رسول اللہ را داتا کافہ للناس، بشیرا ونذیرا۔ دراہیں سرزمین مردمان رسول اللہ صلی اللہ علیہ وسلم رسول ہے۔ فبچارے ہمدا یہ 3 سال دعوت بیتا، رسول اللہ وت قبیلہ بنی ہاشم دو سے نیاتکا، بس دو سے بیتگن۔ آدگہ دراہیں قبیلہ ہم تو گندے یکی چیدا۔ ہن دن قریشا، ابو ذر الغفاری دن قریشا۔ آتک حجا عمرہ، ہم دگو رسول اللہ ملاقات بی، فاسلام یارت۔ صہیب رومی بیتا، ہم دا و اجتماع کنگ۔ عمار بن یاسر عنسی بیتا، ہاں، ہم دا اجتماع کنگ۔ بلال بن رباح حبشی بیتا، ہم دا اجتماع کنگ۔ عثمان بن عفان اموی بیتا، ہم دا اجتماع کنگ۔ ابو بکر تیمی بیتا، ہم دا اجتماع کنگ۔ نا؟ ابو سلمہ مخزومی بیتا، یہ دار الارقم مخزومیان لوگے۔ فدراہیں یہ دین کافت مسلمانان بیتا، ہنچو اسلام انتشار بیت۔ چہ 3 سال رند اللہ سبحانہ و تعالی یہ دومی آیت نازل کو، آیات قرآن نازل بیتا۔ چہ اللہ سبحانہ و تعالی کجا آیت نازل کو؟ گوشتی، وانذر عشیرتک الاقربین۔ وانذر عشیرتک الاقربین۔ یا محمد، ہمی وت اقربی مردما، وت عشیرہ چی بکا؟ دعوت بکا۔ یعنی یہ ہبرا گیشتر ایش؟ شنگ بکن، گیشتر پاشک بکن۔ یہ آیت نازل بی، رسول اللہ صلی اللہ علیہ وسلم رند یہ آیتا درا توار جا مردم۔ شو کجا؟ شو کوہ صفا سرا۔ توار جا گوشتی، وا صباحا۔ یعنی یہ شی یک تواری بل مردم بزانه، یک مزنی ہبری ہستن بیا جمع با۔ دراہیں ہر کس مردم، ہاں، در کے و بیایتے، آواز اش کنی کہتے۔ ہر کس توار اش کنی کہتے۔ ہر کس تو چو مردم درو جمع بیتا۔ پیر مرد کماشی ہستے، مردمی راہ دا گوشتی، برو بچار محمد ودن توار جنگ برزا، برو بچار چه ہبر حال ہستے، من نتونم بیا کماشی۔ یعنی دراہیں مردم جمع بیتا۔ فرسول اللہ صلی اللہ علیہ وسلم توار جتن درستان۔ قریش نامی گپت اولا۔ ہاں؟ رندا گوشتی، یا بنی فلان، یا بنی فلان، یا بنی فلان، چہ آتک بنی ہاشم، بنی المطلب۔ گوشی، ہر بہ من شمارا، یہ من قوم، من مردم، من عشیرت، اللہ گوشی، وانذر عشیرتک الاقربین۔ گوشی، وت قوما بترسی، عشیرتا بترسی، سوجے بدہ، یک خطری چیزی ہستے، یک مزنی ہبری مہمی خطیری ہبری ہستے۔ ہر بہ نگرے شمے تباہی گے۔ گوشتی، چیے؟ گوشتی، ہر بہ من شمارا بگوشم، یہ کوہ پوشتا بلاہیں لشکرے، جیشے، فوجے پیداگے، لوٹی شمئے سرا حملہ کا، شمارا بکشی، شمئے مالا بزیری، شما منا باور کنے یہ ہبرا؟ درستن چیے گوا؟ گوشتی، ہاں، ما ترا باور کنے، ما ہچبر ناشکتا تا یک بری تو دروگ بندے۔ گوشتی، اچھا، بیاش کنے من ہبرا۔ اللہ سبحانہ و تعالی منا شمئے پیغمبر کتا۔ اللہ سبحانہ و تعالی من شمئے سرا، من سری حق کتا، من شمارا دعوت تبلیغ بکنم۔ من ہبرا بگرے، ایمان بکنے۔ ہاں؟ بگوشے لا الہ الا اللہ، تہنا ہمیں کلمہ یا بگوشے لا الہ الا اللہ بگوشے۔ دل صدق، تفلحوا، کامیابے۔ یہ کلمہ یا بگوشے، دنیا شمئے عزت ہے، دنیا توکا شمئے کامیاب ہے، قیامت روچہ شمئے عزت ہے، جنت ہے۔ کیا جواب دا؟ ناکوگا ابو لہب۔ ابو لہب رسول اللہ ناکوگے، پت براتے۔ ابو لہب ہما دمان گوشتی، تبا لک یا محمد، گم باتے یا محمد، تباہ باتے یا محمد۔ ألهذا اليوم، ألسائر اليوم، ألهذا جمعتنا؟ دراہیں روچ مردم ہر کس رمبی بیتیں، رمبی بیتیں، درو جمع بیں، دراہیں روچ۔ ألهذا جمعتنا، یہ ہبر واسطہ تو مارا جمع کتا؟ یہ اولی جواب۔ یعنی معنی چیئے؟ اولا رسول اللہ 3 سال گیش تبلیغ کو، یکی نام نگفت، یکی نگو یہ کارتی غلطے۔ اگہ مردمان دوست داشت، اگہ مردمان، ہاں، احترام کو، چیئے؟ مردمان اعلانی نکو تبلیغ۔ مردم ہر بہ تبلیغ اعلان بکنن، دعوت اعلان بکنن، ہاں، ایمان ظاہر بکنن، منکرا گوشے یہ منکرے، ہاں، یہ ہر بہ مردم نیکیں کار نکنه، شما گوشے نیکیں کار بکنه، یہ مردم درو دشمن بننده۔ و نہ اول تری، نزدیک تری مردم تی دشمن بی۔ نزدیک تری مردم که؟ ابو لهب۔ ابو لهب ای بچا یہ چی جواب دا؟ تبا لك، گم باته یا محمد۔ ہاں؟ تب مانا پرشاته۔ ہاں؟ یا محمد، ألهذا جمعتنا؟ اشی واسطہ تو دراہیں روچ ہمشی واسطہ تو مارا توار جتن؟ نہ؟ فاللہ سبحانہ و تعالی یک سورت نازل کو۔ سورت چی نامی؟ سورت تبت۔ گوشنتی سورت تبت، گوشنتی سورت مسد، ہاں؟ گوشی سورت الحطب، نہ؟ یہ سورت کامل نازل بی، اللہ سبحانہ و تعالی جواب دا ابو لهب۔ والله تعالى أعلم، وصلى الله على محمد وعلى آله وصحبه.